جنین زلو۔ ہاں۔ تو مرچی تی سور موراں اشاں درساں چیر دے۔ چیئے واسطہ وکیل صاحب؟ مرچی ما یک بلائیں خطرناکیں دزے بری کنائینتا۔ تو سور منا وتی تیلک داتگا؟ یعنی والی تی گوشاں تی ماتے داتگیں۔ موشی ہمیشہ مبا۔ شریں، چیرش دیں۔ سلام علیکم وکیل صاحب۔ وعلیکم سلام۔ وکیل صاحب تو وش ئے؟ شکر الحمدللہ۔ وکیل صاحب ما اتکگاں تی شکریہ ادا کنگا۔ تو تکلیف مکتے، ما تو بازا و ملتاگا۔ نا بابا وکیل صاحب، بچا ای بلاہیں یک کردے شمے وکیلانی دستا ایں۔ شما مردماں بایدیں انصاف بدیئے نا۔ ما انصاف، شما ترا انصاف ہودا۔ ہو تو منا دا، بلے موتا بھروسہ نے، باندا اگاں شما یکیا غریبیا انصاف مدیئے، پدا بمرے، پدا ہمائی چو